بسم الله الرحمن الرحيم اللهم كن لوليك الحجة ابن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارزقت عن متمت آہو فیحا طویلہ. یا رب محمد وال محمد صلی علی محمد وال محمد واجل فرج آل محمد بلند سلوات آمان محمد. صادق آل محمد فرمیندے جڑا بندہ سری ذات تو خوش ہو کے درود بھیجے ان دے رزق وچ کمی نہیں آ سکدی. بلند سلوات بلندی مذہب حقہ اور تحفظ آزاداری مظلوم کربلا دی خاطر عزت ابل فضل العباس سے بلند ترین صلوات سارے سارے ایک صلوات اپنے اپنے مریضاں دی شفا واسطے عزت مصطفیٰ تے سارے صاحبان اونچی آواز نال کہو. اور اپنے اپنے نیک نصیب واسطے عزت حسنین تجھی صلوات سارے سبان پر ہو. ماشاءاللہ حاضری نے مجلس دے گناہ نے کبیرہ و صغیرہ معاف فرمایا.
بانی مجلس دے عزت رزق اور بخت مزید دی مومن دی آمین دا بہت بڑا مقام ہے. دعا محتاج ہے آمین دے اور آمین محتاج ہے مومن دے. لہذا آمین کی زحمت سارے سے بند فرماؤ. بار الہ بیمار میں شفا عطا فرماؤ, بے روزگار میں روزگار عطا فرماؤ, بے گھر میں گھر عطا فرماؤ, بے ور میں نیک ور عطا فرماؤ, مقروض دے قرض ادا فرماؤ, مذہب حق دا بھول والا فرماؤ, علماء حق دی زندگی دراز فرماؤ, ماتمیاں دے ویڑے آباد فرماؤ. مالک اللہ اس نگری نوں اس علاقے نوں شیعہ اور اہل سنت سمیت آمد امام سلامت فرماؤ. لکھا دعاواں دی ہک دعا مالک اللہ ہادی مہدی امام برحق دے ظہور تعظیم فرما. صلوات ایسی ہو جو تمام دعاواں مستجاب ہو. قرآن سورہ شورا آیت نمبر 23, قل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربا. آیت ابتدا اللہ نے کل تو بات لا کی اور علت اللہ بھی بیان کی, یعنی اس آیت کے اندر ایک لا بھی ہے اور ایک اللہ بھی ہے. لا مانے نہیں, اللہ مانے سوائے. اگر میں وضاحت نال گزارش کراں تو تاریخ اسلام وچ کچھ لا اور اللہ یعنی نہیں اور سوائے بے مثال نظر آئے. بڑی پیاری مجلس جناب اس ماتم میں حوالہ. مثلاً اسلام کی ابتدا لا کو ہوئی, مکہ دی سرزمین, عقبہ دا مقام, حسن دا نانا. رام زمانہ راضی جہاں شروع دی مجلس شروع ہے. فطرت ہے انسان تھک وین فقط داد نہیں سے بھی تھوڑی جی تائید فرما دے. سو میں ایک دوست موتی تو آنے حوالے عزت ہے آل اتحار دے کر کی پر مسائل پر دے. اسلام دی ابتدا لا کو ہوئی. رسول اللہ نے فرمایا لا الہ نہیں معبود الا اللہ سوائے اللہ. تھوڑا غور فرماؤ, اس اتنی بھی رعایت نہیں تو چپ کر جاؤ. تھوڑا جب میرے نام آئی لا یعنی نہیں, لا الہ نہیں معبود, لا بھی بے مثال, الا اللہ سوائے اللہ. معلوم ہوا لا بھی بے مثال اور اللہ بھی بے مثال. اسی طرح ایک اور لا اور اللہ جو میں گزارش کی تھی قرآن سورہ شورا آیت نمبر 23, اللہ کے قل لا اسالکم, اللہ کے محمد کہہ دے ان سے کچھ نہیں مانگتا, لا نہیں مانگتا, الا المودۃ سوائے. بسم اللہ کرا, بسم اللہ کرا. اللہ بھی بے مثال اور اللہ بھی بے مثال. جڑا میں اگلا لا اور اللہ میں دسنا چاہنا ان شاء اللہ مجلس جنت بن جاوے. جس وقت بھی مجلس شروع ہوئے تائید حق ادا ہو جاوے, اور اگر کوئی سماعت رکھتا ہوئے تو اج بھی جبرائیل امین دیے صدا یہ نعرہ فضا اور حواج بلند. جبرائیل ایک نعرہ مارے ہے لا فتح, توجہ نہیں ہے سارے سارے جانا. لا فتح, فتح ہار جیت والی فتح نہیں, فتح عربی چال دن مرد نہیں, جوان ہوں جوان تو بولو بھی جڑے سیوان کا سیستم. لا فتح نہیں کوئی مرد الا علی. بارگاہ حاضری نہیں ہے گلیز مجلس سے لہذا تائی کا حق ادا ہوگا. صاحبان نے مار کو یاد رکھا لا فتح نہیں مرد نہیں کوئی جوان الا علی سوائے علی. بادشاہ تے فرمان جدا حواج قصیدہ جبرائیل نے پڑھیا تو کچھ لوگ مولا علی دے کول آئے, انہوں نے کہا یا علی مرد تسا ہو تے اسی کون ہیں. لو جی ہنے میں جنت بنو. بادشاہ دا فرمان نہ ہویا تو وسیم باہر سے جملہ نہ ہویا. علی ابن ابی طالب فرمائے کیا آپ سے تسا, انہوں نے کہا اے علی ابن ابی طالب تو آدھی مردانگی دا اعلان
جبرائیل امین نے کر دیتا کہ لا فتا نہیں کوئی مرد الا علی سوائے علی کے. بادشاہ جب مرد تسا ہو تاسا کون ہا فتبسم علی ابن ابی طالب. بادشاہ مسکرائے اور بادشاہ نے فرمایا پورا کا پورا مرد ہے وہ انسان جس کے دل میں مجھ علی کی ولایت ہو. لا فتح نہیں کوئی مرد الا علی سوائے علی. ایو بادشاہ دا قصیدے دا سچ ڈرائنگ روم وچ بھی لکھیا ہویا نظر آندا لیکن یہ جملہ سن لیا اج بعد پڑھن دا لطف نرا اللہ ہو سی. لا بھی بے مثال اور الا بھی بے مثال. چلو ایک عظیم جملہ تہاڈے حوالے کر دیاں. ایک بندہ اگا ودیا ہوا کہ یا علی ابن ابی طالب ذرا یہ فوج دے نگاہ تے کرو انہاں وچ ویکھو داڑیاں لے لوگ موجود ہیں کسی دی مٹھ پر داڑی. بادشاہ دا فرمان ہے بھائی کسی دی مٹھ پر داڑی کسی دی اتنی داڑی کسی دی اتنی داڑی. تے بادشاہ انہاں دے بارے تہاڈا کیا خیال ہے؟ علی ابن ابی طالب فرمایا جس کے دل میں مجھ علی کی ولایت نہیں وہ داڑی والی عورت ہو سکتی ہے مرد نہیں. بولے ہو جانا فوراً نجف علی امیر میں چنگا لگتا ہے. علی والے مل کے نعرہ حیدری حیدری علی ابن ابی طالب لبا کیسا دل مولا علی مولا علی مولا. توجہ ہے سر یہ بھی لا بھی بے مثال اور الا بھی بے مثال. اگلا بھی لا اور الا میں اتنا ہی بکھا دوں. لا سیف عربی چادن تلوار ہوں. لا سیف نہیں کوئی تلوار الا ذوالفقار سوائے ذوالفقار. اور جدو بھی بادشاہ امیر المومنین سے نے عصمت قدم رکھنا کسی بھی غزوہ تو جنگ کے فارغ ہوئے تو تلوار ذوالفقار سے یاد آتے ہیں. جتنی دیر ذوالفقار سے نے عصمت طرف لے جاتے ہیں زیر سایہ زیر نگاہ جناب سیدہ رہے تلوار جناب سیدہ دے کول آوے ہاں بی بی مشک اشارے نال لکھن حسن ہی لے جا حسین ہی لے جا. میں کتنی عظمت سیدہ پڑھا تے حق ادا ہوئے بس جیڑی ایک انگلی دے اشارے نال دو اماماں نوں بلا لوے اس نوں زہرا آ جائے. ہائے ہائے صدقے صدقے بھائی بے پیداری ہے مجلس بی بی حسن نوں سامنے بہا دے نا حسین نوں بہا دے. بی بی حسن نبی آپ کہنا بیٹا کو وہ تو اندر سائی تو اڈا بابا لڑے آگا حسین نبی آپ کہنا اچھا بے کو سیدہ مولا امیر تو نہیں پوچھے بادشاہ نے دسگیر بی بی سے نسمت باہر گئی نہیں کوئی مخبر کوئی خبر کوئی نبا اس ویڈیج باہر ہوئی نہیں. مدینے دی کسی بی بی دے اتنا معیار نہیں بھی جو دوست یہ زہرا دے قابل ہو گئے اگر کوئی آکے صحیح مدینے دی عورتوں نے بات کیوں کی تھی تو یاد رکھو میں پاک دی تشبیہ بھی پاک نال دینا. امام حسن عسکری فرمائے نصیب بار امام تو ہاڈے تے حجت بطول ساڈے تے حجت جس نال امام نہیں رلنے سے اور کسی دے اتنے کیا مقام ہوئے. جناب سیدان کسی دسیے نہیں اور بی بی نے پورے جنگ دے حوال حسن اور حسین کو دستی او پھر کون حاجر بادشاہ علی ابن ابی طالب تو پہلے سیدام ساری جنگ دے حوال دے دے دیا. جدو بادشاہ علی ابن ابی طالب ذوالفقار سیدہ دے حوالے کرنا کہ سیدہ اس میں میاں میں سجا دیو سیدہ ذوالفقار نو صاف بھی کرنا اور عمر دے منہ ذوالفقار نو تلوار دست سیدہ نسے کتنے بھجے کتنے اٹھے کتنے کیا بات ہے کل لا اسال اللہ کے محبوب اجر رسالت تے چاندی نہیں ملنا کیونکہ چاندی تیری اتنی فضا بنا دینا سونا تیرے ارادے کا نام ہے ارادہ کر کائنات سونے دی بنا دینا
فل قربا دی مودت نہ، فل قربا دی مودت نہ، فل قربا دا مفسرین نے ترجمہ کیتا قرابت دار، اور قرابت دار دا پھر علماء نے گمانہ کیتا رشتہ دا، اگر رشتہ دار دی مودت منگی رسول اللہ نے تو رشتہ دار تا نبی دے ہور بھی جتے جتے رسول اللہ نے عقد فرمائے وہ حضور دے رشتہ دار ہیں۔ خونی رشتے دی بات کرو تو عباس ابن عبد المطلب حضور دے رشتہ دار، خون دے رشتہ دار، جڑا رشتہ حضور دا ابو طالب نال ہے وہ سرکار عباس نال، عبداللہ ابن عباس ابن عبد المطلب جڑا رشتہ حضور دا علی ابن ابی طالب نال وہ سرکار عبداللہ نال۔ لیکن زمانہ یاد رکھے، لائق سلام ہونا اور بات ہے، علیہ السلام ہونا اور بات ہے، اے علیہ السلام کی مدد منگی، اللہ نے کہا میرا محبوب سے نسمت جاؤ چادر پھیلاؤ، انہیں چادر ایک مہامنا تے محمد کا کم، فل قرباد سنا میں رحمان دا۔ اور اس سے پہلے کہ میں اگلا جملہ فضیلت والے حوالے کرا، یاد رکھو شرف سیدہ ہے دختر رسول ہونا، لیکن بی بی دے فضائل دھی ہومن دی وجہ تو نہیں، عہدے دی وجہ تو، اتنے رشتے کام نہیں آتے، فضیلت کام آتے، آل محمد دے ویلے رشتے نہیں گنے میں فضیلت گنیاں میں۔ سائیں اگر رسول اللہ نے تعظیم سیدہ اگر بیٹی سمجھ کے کی تھی، اگر مسواک علی سنت یاد ہے تو اسی بھی بھی تعظیم کیوں نہیں کر دے، معلوم ہویا کہ دھیاں ہور محمد بھی دختر اور، اگر حسن اور حسین عید والے دن رسول اللہ نے مہر تے چاہے تو دھی دے بیٹے سمجھ کے نہیں چاہے، حسن اس موٹے تھے اور جملے تبدیل کری، حسن اس سجے موٹے تھے، حسین اس سجے موٹے تھے۔ میں بھول نہیں گیا، میں حق بھی آ گیا، زیادہ پہ بھی یہ تو کھبا یاد رکھا ہے، کھبا سجا ملا کا ہوں محمد نہیں ہوں، بولو بھائی سورہ عذاب بھول گئے ہو، انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، اللہ کا کہا محمد میں تیرے تو رجس انج دور رکھ سان جے رکھن دا حق ہے، جدا نجاست انہاں دے قریب آ نہیں سکدی، حسن اس موڈے تے حسین اس موڈے، حسن دا چہرہ حسین والے پاس، سبحان اللہ، حسین دا چہرہ حسن والے پاس، چلو تہاڈی دعاواں مستجاب کرا جاواں بارگاہ مصطفیٰ دے وچوں، چار شعبان رسول اللہ نے سنتر چ مانگ کر دی، پہلے حضور سنتر چ مانگ نہیں، یہ ساڑے ڈیزائن اور فیشن دا نام نہیں، یہ شیعہ سنیاں دا، یہ سنت رسول ہے، ترے شعبان حسین دی آمد ہوئی، چار شعبان رسول اللہ نے سنتر چ مانگ کر دی، کہ صحابہ رسول اللہ یا رسول اللہ پہلے واللہ علی زلفہ صدیاں آئی سنتر چ مانگ، رسول اللہ فرمایا پہلے حسن کلہا اور حسین ہی آ گئی ہے، اور میں محمد ہی مرضی ہے، جتنی مہارا حسن دیا ہو میں اتنی حسین دیا، کیا بات ہے جی، پانی تائی بھی کیا بات ہے، پیدار نارا ہے دری، رشتے نو ترجیح نہیں، کیونکہ آل محمد رشتے دی وجہ تو محترم نہیں، میں جملہ تبدیل کرا جی، بلکہ جتنے جائز رشتے ہیں وہ سیدہ دی وجہ تو محترم ہے، میں جملہ پھر دوہرا ہوا، جتنے جائز رشتے ہیں وہ بطول ادراک دی وجہ تو محترم ہے، رشتہ جائز ہوتا ہے نکاح نہ، رشتہ ابتدا آدم و حوا کو ہوئی، اللہ نے آدم و حوا کا پیکر بنایا اور روح پھونکی، جبرائیل امین سنٹر اچ ہے، انہاں کہ آدم تیرا نکاح پڑھنا ہے حوا نال، ذرا حوا نو حق مہر ادا کر، اگو جناب آدم پہ فرمائے جبرائیل کام کیتا نہیں، اجرت ملی نہیں، کمائی ہے نہیں،
حق میرے حوالے کیا دینا خوش ہو کے تائی تھا ادا کرے جبرائیل امین پیا دے گھبرا نہیں 10 مرتبہ عزت زہرا تے درود بھی آپ میرے حوت ہاں شیعہ سنی بھائی علماء شیعہ او غیر شیعہ نے متفق ہو کے لکھیا کہ حق میرے حوت پڑھی گئی سلوات پڑھن والا آدم حق میرے حوت دا فضیل مسائل دا مسئلہ ہے اگر مہر معین نہ ہوئے تو نکاح جائز نہیں نکاح نہ ہوئے تو اولاد جائز نہیں حق میرے حوت پڑھی گئی ہے سلوات بندے اگر سائیں جدہ ٹاؤن شپ کو لگیے سائیں ہر لپڑ دین سلوات 5 سالہ بچہ ممبر پہ ہوئے تا سلوات 80 سال عالم دین ممبر پہ پھر سلوات حاجی حج تے ہوئے پھر سلوات زوار زواری تے ہوئے پھر سلوات زمانہ کن کھول کے گل سنے حق میرے حبش پڑی گئی ہے سلوات پڑھن والا آدم اسی ہیں آدمی وہ ہے باپ اسی ہیں بیٹے زمانہ سن سلوات پڑھنا شیعہ ہون دی علامت نہیں آدم دا حلالی بیٹا ہون دی علامت سیدات تعظیم او دے دی بھائی اور فقط رسول اللہ نے علی ابن ابی طالب تعظیم الرجال قوامون علی النساء کہ علی حاکم ہے سیدہ محکومت لیکن برابری ہے سیدہ ابھی بھی عورت مرد برابر نہیں ہے کہ اللہ دے جہان سیدہ ہے جڑی علی دے برابر ہے جی سیدہ بادشاہ امیر المومنین کے پر آیت اللہ شرازی کا جملہ پڑھنا چاہتا وہ فرمیندے لگو علی ساری زندگی بطول دی تعظیم نہیں کی تھی پر علی ساری زندگی زہرا نو کنڈ بھی نہیں کی تھی کیا بات ہے بھائی امام زمانہ راضی کیا بات گفتگو کر دیا جی گفتگو تتام پذیر ہو گیا تو بادشاہ علی اپنے ابی طالب انہاں قدموں تے واپس کنڈ نہ کرتے سی پنجنارے پیتری سال اخنارا سیدہ آکھنا یا علی انج کیوں علی فرمین دے ہم کیوں کنڈ کران بڑی محمد اٹھوی کے تعظیم کریں پوری زندگی علی اپنے بیتا اور کوئی بی بی دے کسے نال موازنہ بڑھن دے ہی نہیں ہاں بی بی دی کنیز ہے مریم بنت مزاحم لیکن برابری نہیں ہو سکتی کتھے مریم بنت مزاحم کتھے فاطمہ بنت محمد بھئی تحت نگاہ آواز تشریف فرماؤ تائی تا خدا کرے آئے میں قرآن تو پوچھتا ہوں بدوان دی عظمت کیا ہے کالت انی سمیتہا مریم بی بی حنہ خاتون بی بی مریم دی والدہ بی بی نے جھولی اس پاک ہے نا بی بی حنہ خاتون پہ آتے تارے رہا منگیا بیٹا ہی عطا بیٹی دیتی ہے ہون میں اس کا نام مریم رکھے شیئے سنی بھائیو یاد رکھے مریم دا نام حنہ نے رکھے زہرا دا نام اللہ نے رکھے بس اتنا تو فرق ہے ذہن وچ رکھ کے گھر جاوے کہ سیدہ اور مریم میں کم از کم اتنا فرق تو ہے جتنا حنہ اور خدا فرق ہے عیسائیت بڑے مناظر ہیں تشیعت نال عظمت مریم اور عزت سیدہ عیسائی ہر دور وچ آکھیا مریم دا شان زیادہ تشیع ہر دور وچ برتر منبر آکھیا کہ سیدہ دا شان بڑے مناظر ایران دی تاریخ بڑی پہ انہیں مناظر ہیں بڑے بھئی عیسائی عالم آئے انہیں مناظر ہیں ایک ایرانی عالم دین علامہ طہرانی انہاں دے نال تہران دے اندر مناظر ہے ایک بہت بڑے عیسائی عالم دین اس جملے ذرا ذہن وچ رکھے باقی ساری میں جس سے بھول جائے مناظرہ ہوندا رہیا جمعے غفیر رہی تہران دے اندر عیسائی بھی دلیل دے وے علامہ طہرانی بھی دلیل دے عیسائی عالم دین کھڑا ہو اس کا قرآن لے آؤ علامہ تہرانی فرمائے لیامر دی لوڑ نہیں موجود انہاں کے ذرا قرآن کھولو کتاب کس دی علامہ فرمائے سارے کس نبی تے نازل ہوئی سارے نبی انہاں کے ذرا قرآن کھولو اس قرآن دے اندر سادی مریم دا 5 دفعہ نام آیا ہے بطول دا 1 دفعہ بھی نام نہیں آیا
ایسے شیعہ بندہ سوچے کر کوئی عیسائی تو آجے تو سوال کر دے جواب ہونا چاہیے یا کوئی نہ ہونا چاہیے پھر اس وزین نے محفوظ کر دیا انہوں نے کہ قرآن تو آڈا پنجی دفعہ مریم کا نام آئے بطول کا نام ہے ہی کوئی لہذا مریم کا شان زیادہ ہے بنسبت سیدہ بادشاہ فرمیند جدا بھی سارا کوئی دشمن سوال کر دے نہ گھبراؤ نہیں تھوڑے بلاون دے رہے سارے آمن چ دے کوئی نہیں لیکن یہ یقین ہوئے تا یہ یقین ہی نہیں تو پھر فائدہ ہی نہیں سرکار صادق کے سامنے ایک بندہ آیا اس کا مولا خاک شفا جو شفا لیے کھا کھا تھکے شفا ہی نہیں ہو رہی بادشاہ فرمائے منہ کھول مریم دا نام آیا سید عادت نام آئے ہی نہیں کہ انہوں نے کبھی ایسی راز والی گلا نہیں اگر قرآن کے نہیں کھول کے بیان کیتا ہے تب سے بھی کھاؤ یاد رکھا ہے بولن والے تو علامت حرانی آن لیکن ہاتھ پچھو کسی ہو رس کی دا انہوں نے کہا عیسائی عالم دین کدی کسی بادشاہ کے دربار جامن میں اتفاق ہویا انہوں نے کہا صحیح رام دی بادشاہ مند دربار چا انہوں نے کہا پھر دربار جرام دیو دربار دے قانون دے کسی غور نہیں کیتا بادشاہ دربار جو بے کے کنیزہ دا نا چیمبن شہزادیاں دا نا چیمبن جتو بھی آئے جتنی دیر سیدہ کھلوتے ہیں رسول اللہ کھلوتے ہیں اور اپنی جگہ سے سیدہ بہایا پھر تشریف فرمایا رسول اللہ نے فرمایا بیٹا پانی جناب سیدہ پانی لونے واسطے اٹھے رسول اللہ پھر کھڑے ہوئے بی بی ہوئے تو باہر گئے رسول اللہ تشریف فرما بی بی پانی کا جام لے کے پھر بی بی حجرے داخل رسول پھر کھڑے جن کی تعظیم رسول اللہ 70 مرتبہ کھڑے ہوتے ہیں تو 4 گھنٹہ کے بعد آ دیے تھک پہنا مرحبا اللہ راضی نے میں دیکھ رہا ہوں ابھی ٹائم کے بدلے شروع ہوئے آخری مکان شبیہ ذوالجلال برآمد رج کر گئے غریب حسین مظلوم رومن کا پتہ قبر چ لگ سی مہر میں امام حسین ابن علی ایک عالم دین کے مولا سنیا وہ فرماندے ہیں جڑا مظلوم دے غم وچ روندا ہے جڑا قبر وچ پہلی رات آسی حسین او پوشاک پا کے آسی جڑی آخری ویلی بہن دی مانگ کر پئی ملائکہ نے کسی خود نہ کو لے نہیں ہیں روندا ضروری نہیں تو میرے بارے ہائے کرو نہیں کہ زندگی دے کسی لمحے کدائی کی صحیح کواری ہائے حسین کی زمانہ میں تھوڑی منت کرتا ذہن دے کسی کو بندے نہیں مجبوری ہوں گی کھول کے کو بندے نہیں اس گل کا اقرار کر سکتے لیکن اپنے ذہن دے کسی کونے چ لکھ چھوڑ سچی اظہار ذہن دے کسی کونے چ زمانہ لکھ چھوڑ جو سچی ہے ظاہر بندے نے مجبوری ہوں دی نہیں آ سکتا کوئی نہیں مجلس جا سکتا لکھ چھوڑی ذہن چ سچی ہے ظاہر ہور نے گھوڑے دی باغ وچ ہاتھ پائے حسین ابن علی دے گھوڑے دی باغ وچ آج دے دن وچ اس جملے تے مکھ دی مجلس جڑا میں ہن بھی آدا گھوڑے دی باغ وچ ہاتھ پائے ہور نے تے عباس دی نگاہ پئی تے مظلوم میں کربلا دا رستہ روکے ہور نے تے عباس دا ہاتھ نہ پئی مظلوم وکھرا رہ گیا عباس کہا مولا تھوڑے دی باغ وچ ہاتھ پائے لڑن کیوں نہ دتا فرمایا میں ہور وقت بھی پیارا تو سا تڑپ کے ہائے کرنی ہے جیڑے پہلا جملہ کیا تھا عباس ہاتھ بن کے پیادہ مولا تے گھوڑے دی باغ وچ ہاتھ پایا بات بھی پیارا کیوں ہے فرمیندے جس سے اس میرے گھوڑے دی باغ وچ ہاتھ پایا ہی نا اس ٹائم بھی ہور دے ذہن وچ میری ماں سچی ہوئی مرحبا مرحبا بسم اللہ انشاءاللہ اپنے کسی غم وچ ہائے نہ کرو اور تو بڑا مجرم کیڑا ہوے جی بسم اللہ کرا ہور دے ذہن وچ اس وقت بھی سچی ہے زہرا راج کرو نہیں کرو زندگی کا کوئی کوئی کرو یہ نہ بھی کوئی مجلے سے کل نہ کالو ہو سی جڑا روس اور جڑا گریہ بلند ہوئے تا اپنی دعاوں مگ لیے کرو قبولیت کا کوئی ٹائم نہیں
میں شفیع ذوالجلال ہوں، مزید انتظار نہ کراؤں، پتہ نہیں کڑ ویلے کا بےتاب اس سے. بسم اللہ کرام سلا اپنے کسی غم میں جائے نہ کرو، حصہ بھی ہو جا. پہلے مسلمان بڑا انتظار کر رہا، 9 لاکھ مرد آ رہی ہے تو یہ بےدا رہی ہے. اگر اے حیوان ہے بزرگوں تو اگر یہ بھی سنی ہائے نکلیے، اللہ اس ہائے دا صدقہ والے اہل خانہ تے رحم فرماوے، جن بھی ہائے نکلیے مالک رحم فرماوے. اللہ دے جہان ہے اگر اے حیوان ہے نا، وطی دی حیوانیت تے میں انسانیت قربان کر دے ہوں. حیوان تے کول سے چھڑی لے کے کھڑے ہو جاؤ، حیوان کو اللہ نے عقل تو عطا نہیں کی کہ خواہش عطا کی تھی، فرشتے کو اللہ نے عقل عطا کی تھی خواہش میں، اور انسان کو اللہ نے عقل بھی عطا کی تھی خواہش میں. اس وجہ سے حیوان نے اپنی طاقت انداز کی، اسی اس کا سلام کیوں کرتے ہیں؟ پورے ہفتے کی تھکی ہوئی مخلوق ہو، گھر پہنچ گیا تو ندھ رات ہو ویسی، صبح پھر کام تو کرو ویسے. وقت بھی کیوں اس میں انتظار ہے؟ اس وفا بڑی کرتے ہیں. ہوگے شیعہ تو اندھی بے بس آئے نکل سی ازداروں، مسلمان مرندے ان حیوان بچے ہیں. مرحبا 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 بکاری گواہ بھئی بسم اللہ کون لگ دو جوان غریب میں کم میں چکوں، ایسی جوانیت کروڑا سلام جلی غربت حسین ہن جالے تو مقام جناب سیدہ جان دے میں نہیں جانے. مسلمان مار دے ہیں اے بچے ہیں زل جنا فران اللہ برک تو بنے جیڑے پاس تیر آن دے ہی نفیت آئی پھر وہ تیر آنے پاس اپنا جسم کے کرتے اور 9 لاکھ نہیں سن مارے. میں کہ حیوان ہوں چھوٹا جہ بچہ بھی چھڑی نال اپنے اگے لا لے سی تے جے 9 لاکھ ہمارا نال ہو اسی پا کے نہیں جے دھیاں نو لے کے سی انتظار وچ بیٹھے 9 لاکھ دی اس مار جھلی ادا دا اور بھج پتہ ہے پہلے قدم تے آ کے مظلوم میری زین کو لے گئے پھر اس اپنے آپ نو روکے کہ میں اگلیاں گوڑیاں تے اپنا منہ زمین وچ ماریا سی اپنے حسن تے جھٹھے مار جھل کے نہ ہٹیا مظلوم والے پاس اب بڑھتا ہر شہید علاج کے مظلوم اسے تے سوار ہوتے ہیں. کوئی 1 میل سے لگتا ہو، کوئی 2 میل سے لگتا ہو، کوئی 5 میل سے لگتا ہو، کوئی 10 میل سے لگتا ہو، تسی 1-1 میل جان اور آن کرو 140 میل آن دا تھکے ہویا زل جنا. لیکن ازدار مظلوم انہیں سن فوج مریندی مریندی مرتجز میں دور لے جا گیا جدا شامیاں کہنا نہ ہوں نہیں ہٹتا اجے انہاں دے گھوڑے نہ مڑ دے اے زخمی حسین دارا حوال ہو اور کتنا مارے نے آپ پتہ کرو خدا نہ کرے ایکسیڈنٹ شدہ کوئی بھی سواری کسی روڈ دے کنارے تے کھڑی ہوئے ہر بندہ فطرتاً ایک واری رک دے سواری ویک سی حالت زیادہ نازک ہوئے ساڈے منہ چوں بے ساختہ نکلدا ہے لگدا ہے کوئی نہیں بچیا نکلتا ہے نا بھائی سواری کی حالت نازک ہوئے تو منہ سے نکل ویندے لگتا ہے کوئی نہیں بچے بس اس نے اتنا ماریا نے جتا حسین مرا کے خیمے دے بوہے تے آیا ہے تو فضا بھائی کے تیار دیا لگتا ہے کوئی نہیں بچے. مرحبا مرحبا بسم اللہ اللہ پر کسی کام میں جائے کون رون دے سلی وہ رون دے جتا کئی نقصان ہو زمانہ قدیس قوم اور اس ملی ہیں چاندہ نہ نٹھو سی آئی تو دینوں نال لے کے نہ میرا بھی بھجرے گھوڑے
یہ پوری محمد دی پوری اس علاقے دی دھی بازار وچ نہیں گئی، اس پانی دی دھی بازار وچ پتھر نہیں چلے، وہ دھیا رسول دیاں جڑیاں دی نانا ہن رل گئی ہے۔ سبحان اللہ، ماشاءاللہ، علی دی جائیں 9 لاکھ دی مار چل کے۔ سنو سنو مسائل، سنو مسائل، مسائل اپنی مرضی نال سنے، مسائل میری مرضی نال سنے۔ تیر لگے سی پورے پاس اور مرتجز دا قد اتنا آئی کہ 9 لاکھ دے جڑے گھوڑے ہن انہاں دے منہ وی تے زانوں نال لگدے ہن، ایڈا اونچا قد ہے۔ تے میرا تواڈے تے سوال نے پھر دی کنڈ تیر کیویں لگے؟ آؤ میں دسیں، دی کنڈ چوسے لے مارے نے جنہ حسین دے سامنے گوڈی نہ لگی، مظلوم سہارا لے کے اٹھے اور بچپن دے دوست بڑے پیارے ہوں، مظلوم سواری دی حالت دیکھیے نہ کربلا بنتی پی ہے مجلس، مظلوم حالت دیکھیے نہ اگر میرے بعد محمد آ تو مولا میں تو 9 لاکھ
انج تائیں اجے مدینے ماں اولا مہمان الباب کوئی نہیں اولا ایک وار او کہ تیر تلوار بس دے پت کرنے سے اولا ایک وار میری زین ہے امام سرکار امام پر میں نے پھر جا نبی میرا سجدہ ویکھے پیرا تے مورا کے پیادے آ کے حسین تے میں کھلوتا کیوں ہوں پر مولوں تیرا ریا کوئی نہیں لاکھاں واسطے اسی یہ مضمون پڑھ دینا میرے واسطے خون دا دریا ہے جس وچ پار لگنا ہو رہا میں پڑھدا تے میں ہر مندر سامنے حق دی نظر آ رہا روے او جدا کئی نقصان ہوے سیدا تے ٹر جا میں نماز پڑھ دئیے پیروں تے زخمی منہ رکھ کے پیادے مولا تو کعبہ بن کے سجدہ دے میں حاجی بن کے طواف ہن مقام ملی جس ہن فضل میں کربلا فرمایا اچھا ان خدمت میں غریب دی اور مولا تیرا رہیا بادشاہ پر میں نے نفس میں تیرے نال وعدہ کرنا قیامت کائیں میری یاد نال تیری یاد دس ذاکر شہادت میری پرسی شبیہ میری پرسی وعدہ سچ ہے جی مجرم اگلا بڑا حق ادا ہوئے حضرت عمر میں نے انعام تھوڑے آدھے الحمدللہ حضروں فرمیندے جڑا میری عطا تے الحمدللہ آکھے میں سنو سوچ تو زیادہ عطا کرنا مولا اس کو بڑا بھی کوئی نام ہے انعام سنو تے گھر آتے ہوندے جاؤ سیدہ دے جا میں تیرے نال وعدہ کرے نا جتھے تیری زیارت نکل سی دھیاں میریاں ہو سن ہائے سیدہ دے جڑیاں کبھی ویڑے چن آئیاں ہو سن او پوچھ سن کے پاس آمنے مرحبا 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 پوچھ دیاں بدیاں ہو سن کڑے پاس آمنے سارے دادے دا بھولا سیدادے کے نکی جی سیدادی ہو چیزیں بین کر کے کھیسے کہ میں لہائی سکینہ دا بابا کہ میں لہائی معصومہ دا بابا حضروں میں مرحبا اول تو آخر پہ کھاتا میں رہائی نکل دی عبادت پوری ہو گئی سی مظلوم میں کربلا دے بین ہو جی ملے نو لکھی جو صدا آئی بابا دھی رول گئی ترے سال اور سات ماہ دی مریم کربلا روح غیرت کرسٹین شفیر اکبر باغ ساتھ رقیہ کو صدر الحسین حسین ابن علی سینے دا تعویز زندگی پہلی بیری پیدل ورنہ جتنا مٹوریے یا عباس سے حتہ آئے بسم اللہ کرام صلی اللہ علیہ وسلم میں جائے باز سے عباس ہیں ہاتھ رکھ دیا معصومہ قدم پھر اگلا قدم رکھ دیا باز سے ہاتھ رکھ عباس سے حتہ مٹوریے باز سے زمین تنن پرن دیا جیڑی کدی زمین تے نہیں ٹری اج ہم شامیت سننا پئے عزاداروں روندا ہو جندا کئی نقصان ہوے ایک ظالم دی پئی نگاہ ویکھیا تے رش سے بھڑکیا نہیں پاؤں اے گھوڑے دولت ہے بی بی صاحب برکے دے اندر جتھے میری نگاہ کربلا ہے عزادار لکھے لکھیا تو بن کے پیا دیے کہدا جی میرا بابا اکبر لے گئے قاسم تر گیا علی اصغر نو تیر لگ گیا دہی میرا بابا گھوڑے کلان دلچی ظالمان دے کہہ دی تھی بی بی علی حسین باغ صاحب مجلس جو ختم ہوئے تو کوئی چار سالہ بچی یہ کسے دروازے دے سامنے روندی پہ ہوئے تو کسے دروازے دے دس رکھتے ہوئے تندروں کوئی گھر والا بندہ باہر آوے تو بچی تو پوچھے تو بچی آکے میں بابے نہ لائیم سکینہ دیا منتا سنم رس ہیرا مجلس ختم ہوئیے تو میں بابے تو جدا ہو گئی ہوں اگر فرق سکتا ہے تو میں میرے گھر کا راہ دس تیری ہائے نہیں میری غلط جواب ہے رب سے تو قرآن کے میں جواب دے تو بچی نو راہ دسے سے یا تماشا ہوں بسم اللہ تیری ہائے نہیں ہے گواہی ہے میری سہر سے غربت عزادار و ظالمی ہو جا جواب دیتے ہیں بیوی مٹی سے بہ گئی ہے وہ جوانوں سے نکے نکے آت بن کے پہ یادی ہے مار سے لے گئی ہون تک اصحاب کری جا خدا در جاہ سلام کرے شہید میرے
حضرت علامہ ناصر عباس اللہ مقامہ نور اللہ عمر انگلینڈ کے مجلس سے میرے پہلے پڑھتے ہیں پیا میرے پاس مڑے شہادت امام حسین کے پڑھتے ہیں میرے پاس مڑے تنا کا وسیم عباس امام حسین کا مصائب خاندان تیرے تو میں وکیل زہرا میری زندگی کا کوئی پتہ نہیں چونکہ میں منبر تے آتا سچی زہرا جدی شہادت امام حسین پڑھتے ہیں میری یاد آ گئی تو جملہ قوم کو سنا میں بی بی آج بابا کیڑی پاس ہے اشارہ ہی ہے جی سمجھ آ زدارو بابا کیڑی پاس ظالم لوہے کا تیر چایا ہے ظالمہ دے جی تیر جا رہے اتائی تیرا بابا ہے اولاد والا بندہ تڑپ کے ہائے کرے زدارو اگے اگے تیرے پیچھے اصغر دی حسین زدارو اگلا جملہ میرے تے بی بی دی عطا ہویا تیر جا کے دسیا چھیر چا بھی آ گئی ہے متکلمہ بالقران پہ آدم سرکار فضا او باپ ہے تو دین تیرا فرق ہے فرق پہ اگے اماں آئی بڑی ہو اے جڑی بی بی رک گئی ہے نا بی بی اس وجہ تو رک گئی ہے بھائی باپ نے بھاوے اکبر دی بچی بیٹھی ہے پر جڑا میرا رخ سارا دیکھ سی نا آیا بی بی آ گئی ہوں اما باپ نے دیکھ لے اما میں پیچھے رہ گئی امام حسین نے سر جھکایا دی پیچھے مخدومہ نہیں پیچھے ہٹی اللہ کا نظام آج عرش حل بی بی پہلا قدم بچھایا فرات دی مسجد تڑپ تڑپ کے پانی چبایا پہلے وین تے گھراں تے رو سکدے ہو بی بی اگلا قدم بچھایا جتنے اونٹ گھوڑے اور خچر کربلا وے چل ان اپنی اپنی گوڑیاں زمین تے لاؤ بسم اللہ تعالیٰ تو رہائے نکلی بی بی اگلا قدم چھایا جبرائیل نے سجا پر زمین سمارا کون ہے جڑا جملہ سمجھ کے ہائے کرے وہ سرخ اندھیری دے نال دو دیواراں بن گئیاں جنہاں دے بی بی زینب ٹرنی ہوئی 70 قدم تے آ گئی بسم اللہ ان دے پردے دا اللہ محافظ ہے بھائی تے جدا بی بی چھائے نا اگلا قدم کھلے زہرا دیوال ازادارو سل جبرائیل آ گئی یا علی رب رحمان پہ آ گئی ہوں بستار اللہ پیا دئی میری ہورا دیوال کھل گئے جلدی کر دھیر پوچھا بلا جنا رج کرو میں ازادارو تیر لگ دے رہے حسین اٹھدایا دھی آلے پاس سے موڑ پار کے آ گئے والا میں غریبا مشکل ترین دعا منگل بھی آئی ازادارو لگی آئی آ کے بابا دی جھولی بہ گئی واری واری نو قاتل ول گئے آخر شمر کمینا شراب لگایا مر جاواں جملا نہ بنا کن پچھلا جا دے حسین کہندے نال گلا مرحبا مرحبا اتھائی میں جملا پڑھدا رانا کربلا مولا 400 ماتمی میرے نالا حضرت ابا دی زری تو سامو نہ ماتم شروع کیتا ذریعے حسین دے وندیا تائیں ساڈے منہ دا خون ساڈے کپڑے تے ہا حالی آنے لاہور جڑا مقتل دے کول گیا 400 ماتمی دے ہاتھ رنگی نائر ہر ماتمی ہاتھ بن کے میں نارا ایو جائے جتے قاتل دیا ملتا جتے آدھی آئی ہولے مار چڑا ساد محترم قبلہ ملے غلام جعفر تیار بھی سن دے پے ہیں اس لیے ماتمی آتے وسیم عباس قسمت نال کربلا آیا اے مظلوم دی ذریعہ غریب دی مقتل اج مقتل سن چھڑا جڑا قاتل آیا دین کیڑی حالت آ
اشارہ میں آج کر کے جا رہی ہوں، میں کربلا مولہ کی تہا سائرین ایرانی عراقی انڈین گواہ ہیں، ذریعے دروازے بند ہو گئے، خدا ماں کے سب پاکستانی جا کر جیڑا اشارہ کیتا ہے، حسین کی قبر ہل گئی ہے، تن پیچھے آ کے آدھے کہنے نال گلا کرنا ہے، اور جوانوں کی رکاتے لوٹ تھے سید بھیل اولے اولے آدھے میں امید اتارا او مرائی مگر زندگی کا کوئی پتا نہیں کہڑی جات مک جائے، سنو اگر میں چار مزلوں میں کر بیٹھ جاؤں بھائی نوجوان بیٹھ لے روندا او جندا کئی نقصان ہوے آزادار نے منظر بنیا سیدا تے ٹر گیا میری مک گئی ہے کدا آکا کدا شبیا سی وقت ٹھیک ماتم کرتے رہیا ہے میں سن لو جڑی حاضری کار میں آیا آزادارو اینو اے منظر بنیا سیدا تے ٹر گیا عاش میرا بھی ہے دادارو میں دارانا بھی تر پیے حسین شمار دی جبانو کوئی منت نہیں کیتی حسین مٹی نال تیمم کیتا سر سجدے تے رکھیا اوے جبانو غازی تر گیا جھاتے لہ گیا اے اس حرامی چٹی رب نہیں ماری پہلے وی دھاری اے کتھوں مارا اے دا سارا دخلی مرحبا مرحبا اللہ راضی ہو گئی مرحبا جن پتر گل ما تمالیے مظلوم کوئی گل نہیں کی غریب سر سجدے تے رکھیا اے جملہ بھی لاہور والے یاد رکھیا ہے حرامی سدھی ضرب نہیں ماری ظالم خنجر دی چنگ نال زلفا ہٹایا میرا خنجر ہے بھی ہے حق
ਮਜਨੂ ਦੇ ਨਿਕਲ ਗਿਆ ਬਤਨ ਕਿਆ ਦੀ ਆਈ ਸ਼ਿਮਰਨਾਮਾ।